کمی نے، غریب وتی مدد وتا۔ اور ناچوری حال ایش۔ کوئی حکومت نیست، کوئی چی نے۔ گس ویران۔ سمجھتنا۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش بھائی، شاباش، شاباش، تا سامان کشتش۔ فوری تر شاباش۔ تحصیلدار ایس ایچ او کوئی انتظام ہے۔ ڈی سی او آب۔ حال ایش۔ اے غریب عوام پریشان، ہر ایک وتی سامان وت وتی مدد کشگ۔ بارش وجہ را ہور سیلاب آف بیسی ہیں، چک بال بچہ اے مئے ہند گٹ دیاں۔ میر نواز ہاں، پوسٹا۔ میر نواز پوسٹا پھاسی ہو، مہربانی کن ڈی سی صاحب اپیل ہے کہ ما ایک کاسے تو مدد تا کھاں۔ میر نواز پوسٹا۔ ما ہمیں دا پھاسی ہو، برائے مہربانی کرو، مارا مدد کرو۔ اے دا بال بچہ چھوٹا موٹا کل پھاس دیاں۔ اشی لفر ما بالکل سیلاب اندرا۔ ما قرآن، قرآن پاک برداشتو، دعا لوٹو، ڈگار کاشے نے، کمرہ چکا میں کتیاں، بچہ بوجڑا کتیاں، لنگھنی اد کتیاں، تنی اد کتیاں، نہ آف، نہ خوراک، چا شے چنے۔